السلام عليكم ورحمة الله وبركاته. موضوع اليوم حول كيفية الحفاظ على استقرار العلاقة الزوجية. مثل ما اشوفكم اهم النقاط الموجودة حتى تحافظ على العلاقة الزوجية هو اول نقطة هو الاحترام والتفاهم، الاحترام والتفاهم. ثاني نقطة اخواني عندنا الاهتمام، اهتمام بالزوجة او بالزوج. ثالث هو الهدوء، الهدوء وعدم التعصب. okay اخواني. رابعا هو الكذب، الكذب هو احد مسببات هدم العلاقة الزوجية، يعني يسبب عدم الثقة بين الزوجين. لا تنسون الاشتراك بالقناة وعلامة التعليقات.